پیر عثمان حنفی کے مزید بیانات اور وظائف کے لیے ہمارے YouTube چینل پیر عثمان حنفی آفیشل کو سبسکرائب کریں اور گھنٹی کے نشان کو کلک کریں۔ جزاک اللہ خیر۔ حسینہ قدردانا خلے بیوزے وائی خلے پی خلاق حسینہ قدردانا اعظم مرشد حضرت نور زمان صاحبہ پہر چا باندگران سبحان اللہ۔ کلے خیستہ پا تصوف شولی خیستہ پا شازلی شوی سبحان اللہ۔ خیستہ پا تصوف شولی خیستہ پا شازلی شوی خیستہ پا تصوف شولی خیستہ پا شازلی شوی تگران پہر موری ماشاءاللہ ماشاءاللہ۔ او تگران پہر موری یا مخترمہ کلی ازوانا تگران پہر موری مخترمہ کلی ازوانا اعظم مرشد حضرت نور زمان صاحبہ پہر چا باندگرانا کلے خدمت کرے تا دن پا دن اسلام باند مائنی خدمت کرے تا دن پا دن اسلام باند مائنی وائی تا تصوف دخل لاری ترجمان سبحان اللہ۔ اعظم مرشد حضرت نور زمان صاحبہ پہر چا باندگرانا کلے خلص لاری خیستہ لکا گلاب قدر منا سبحان اللہ۔ روٹائی بخور کا نواز خوب لگو کر ٹھیک ہے دا مارڈز نہیں دا پنارے جنگی بٹے پنارے جنگی کرنا سبحان اللہ۔ سبحان اللہ۔ خلص لری خستہ لکا گلاب قدر منا یہ دا تصوف گلاب گلی دا بوستانا سبحان اللہ۔ یہ دا تصوف گلاب گلی دا بوستانا اعظم مرشد حضرت نور زمان صاحبہ پہر چا باندگرانا جند صداقت کوی او درس دلفت کوی یا جند صداقت کوی او درس دلفت کوی تقوی دی معتبر دا زمون دا زلنو خانا اعظم مرشد حضرت نور زمان صاحبہ یا پہر چا باندگرانا اعظم مرشد حضرت نور زمان صاحبہ پہر چا باندگرانا کلے ماشاءاللہ۔